അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസമാണ് ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട മഹാനായ യൂനുസ് നബി അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാം അവിടുന്ന് മത്സ്യവയറ്റിൽ വെച്ച് ചൊല്ലിയ അത്ഭുത നാമമാണ് നമുക്ക് പ്രധാനമായും ഇന്ന് ചൊല്ലാനുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നേരെ തന്നെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കാം. ആദ്യം നമുക്ക് ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലണം, പിന്നെ തഹ്ലീലും പിന്നെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. അള്ളാഹു എല്ലാം കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും വേണ്ടി ഞാൻ ദുആ ചെയ്യും. നിങ്ങൾ നല്ല രൂപത്തിൽ മജ്ലിസിൽ ചൊല്ലുന്ന ഓരോ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും നല്ല നിലക്ക് നിങ്ങൾ ഏറ്റു ചൊല്ലണം. അള്ളാഹു എല്ലാം കബൂൽ ചെയ്യട്ടെ. സലാമത്തിന്റെ വഴി അള്ളാഹു തആല നമുക്കൊക്കെയും തുറന്നു തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. استغفروا ربكم إنه كان غفارا. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്റാകുന്നു മഹാനായ യൂനുസ് നബി അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാം അവിടെ മത്സ്യവയറ്റിൽ ചൊല്ലിയ അത്ഭുത നാമം. മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ അവിടെ പറയാണ്, ഫഇന്നഹു ലം യദഉ ബിഹാ റജുലുൻ മുസ്ലിമുൻ ഫി ഷൈഇൻ ഖത്തു ലസ്തജാബല്ലാഹു ലഹു. ഒരാൾ ഈ ദിക്ർ ചൊല്ലി റബ്ബിനോട് എന്ത് ചോദിക്കുകയാണെങ്കിൽ അത് അല്ലാഹു തആല അദ്ദേഹത്തിന് കൊടുത്തിരിക്കും. അത്രയും അത്ഭുതമായ ഉത്തരം പ്രതീക്ഷിക്കാൻ പറ്റിയ ഏറ്റവും നല്ല മനോഹരമായ ദിക്റാണ്. എല്ലാവരും 100 തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين الله يهني قبول شيئا رحماني إن شاء الله നമുക്കനി സ്വലാത്തിൽ കിടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് സആദയാണ്. 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ.
നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിന് തുല്യമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്തുൽ കമാലിയ. എല്ലാവരും ചൊല്ലുക. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വബാരിക് അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി അദദ കമാലില്ലാഹി വകമാ യലീഖു ബികമാലിഹി. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് ആലിൽ ഖദ്ർ ചൊല്ലാം. തങ്ങൾ നമ്മുടെ ജനാസ എടുത്ത് ഖബറിലേക്ക് വെക്കാൻ കാരണമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ. എല്ലാവരും 10 തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ.
നമുക്കിനി നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. ദേശങ്ങൾ അല്ലാഹു തആല വേഗത്തിൽ തീർത്തു തരാൻ പറ്റിയ അത്ഭുത സ്വലാത്താണ് നാരിയത്ത് സ്വലാത്ത്. എല്ലാവരും 11 തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة
وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഇനി ഒന്നുകൂടി ഒരു സ്വലാത്തും കൂടെയുണ്ട്. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ നമുക്കുള്ള എല്ലാ സ്വഭാവങ്ങളും നന്നായി കിട്ടാൻ മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അവിടത്തോടുള്ള ഹബ്ബ് നമുക്ക് വർദ്ധിച്ചു കിട്ടാൻ, തങ്ങൾ നമ്മെ ഇങ്ങോട്ട് സ്നേഹിക്കാൻ, നമുക്ക് എല്ലാ നിലക്കും നമ്മുടെ സ്വഭാവങ്ങൾ എല്ലാറ്റിലും ഒരു മാറ്റം പെട്ടെന്നായി നമുക്ക് കാണാൻ പറ്റുന്ന അത്ഭുത സ്വലാത്തോടൊപ്പമുള്ള ഒരു പ്രാർത്ഥനയാണ്. എല്ലാവരും ഒരു തവണ ചൊല്ലുക. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمدا صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفعنا وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇനി ഒന്നുകൂടി നമുക്ക് വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക്, ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നതമാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് നമുക്കും എത്തിപ്പെടാൻ മഹാന്മാർ ഈ ഒരു പ്രാർത്ഥന ദിവസവും തങ്ങളുടെ അവിടുത്തെ ഉമ്മത്തീങ്ങൾക്ക് വേണ്ടി, സമുദായത്തിന് വേണ്ടിയുള്ള ഒരു പ്രാർത്ഥന ഒരു തവണ നമുക്ക് ചൊല്ലിയാൽ മഹാന്മാരുടെ ഉന്നതമാകുന്ന ഔലിയാക്കളുടെ ആ പദവിയിലേക്ക്, വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് നമുക്ക് എത്തിപ്പെടാൻ കഴിയുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച ഹദർ നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം അവിടുന്ന് പഠിപ്പിച്ചു കൊടുത്ത അത്ഭുത പ്രാർത്ഥനയാണ്. എല്ലാവരും ഒരു തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم أصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. എല്ലാവരും നല്ല ഖലാസോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ചറബ്ബേ, നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. നാം ചൊല്ലിയ ദിക്ർ, സ്വലാത്ത്
അതിൻ്റെ മിത്തിൽ തവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, മക്കൾ, പേരമക്കൾ, ചിതാദികൾ, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വാംബിയാ, മുർസലീൻ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ കൂടെയുള്ള ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ അവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്റെ മഹത്തുക്കൾ സ്വാലിഹീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണമല്ലോ, കൽബ് ശുദ്ധിയാക്കണമല്ലോ. ആരോടും ഉറപ്പില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ആരെയും ഒരു നിലക്കും വേദനിപ്പിക്കാതെ നല്ല നിലക്ക് ജീവിച്ച് ഈമാനോടെ നിറപുഞ്ചിരിയോടെ മരിക്കാൻ സാധുക്കളായ പാവികളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ സ്വഭാവങ്ങളെ നീ നന്നാക്കണമല്ലോ, നമുക്കുള്ള വിഷമങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ എല്ലാറ്റിനും നീ പരിഹാരം നൽകണമല്ലോ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കീരിമുറിക്കേണ്ട മരണങ്ങളെ തൊട്ട് നമ്മുമായി ബന്ധപ്പെട്ട് എല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മാരക രോഗങ്ങൾ, ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക പലവിധ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന പല മുഅ്മിനീങ്ങളുണ്ട് റബ്ബേ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട് റബ്ബേ. അല്ലാഹുവേ, ആജിലായ തമായ പരിപൂർണമായ ശിഫാഹ് നൽകണമല്ലാ, ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ലാ, പരിപൂർണമായ ശിഫാഹ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല ഖൈറായ നല്ല വീട് നൽകണമല്ല, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ലായിക്കായ നല്ല ജോലി നൽകണമല്ല. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ, ദാക്കിരീങ്ങളിൽ, ശാക്കിരീങ്ങളിൽ, ആശിക്കീങ്ങളിൽ, മദീങ്ങളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണമല്ലോ. ഞങ്ങളെ മക്കളെയും എല്ലാവരെയും ബിദ്അത്തിനെ തൊട്ട് നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ബിദ്അകളെ തൊട്ട്, അല്ലാഹ് പുത്തൻവാദികളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, യാ റബ്ബ്, യാ അല്ലാഹ്, ഗർഭിണികളായ സഹോദരിമാരുണ്ട് റബ്ബേ, സുഖപ്രസവം നൽകണമല്ല. ഒരു പ്രയാസം ഇട്ട് കൊടുക്കല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഒരു ബുദ്ധിമുട്ടിട്ട് കൊടുക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് നിയോജനകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള നല്ല ഖൈറായ നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മെ നാമാകിലെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, അവർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നമുക്കും നമ്മുടെ ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദര സഹോദരന്മാർ, സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണമല്ല. പാവങ്ങൾ നീ പുറത്തു തരണമല്ല, ദോഷങ്ങൾ നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം, സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.